ڪردم رشي بن ۾ هلي آ، بنماليء جي ڀڳتي ڪرڻ ۽ گهر ۾ ماتائون بيٽا. ماتا پڇي ٿي، پٽ! مون کي ٻڌاء، سڀ ڪجهه مون کي مليو، تنهنجي پتا جهڙو پتي مليو، ماتا پتا اهڙا مليا، سيڻ به اهڙا مليا، برهما جيء جهڙا، ۽ پٽ مليو ته ساکشات ڀڳوان. پوء به مون کي لڳي ٿو جيون اڌورو ڇو آ؟ تڏهن ڀڳوان چيو، جيستائين هي جيو ڀڳتي نه ڪندو آ ماتا، تيستائين اڌورو رهندو آ. پهريون ان کي سانکيه يوگ ٻڌايو. ڀوڄن گهڻي طرح جو هوندو آ، ٽن طرحن جو، ساتوڪ، راجس، تامس. سڀ گيان ٻڌايو. جٺراگني ڇا هوندي آ؟ پيٽ ۾ اسان جي ڪهڙي دشا هوندي آ؟ گرڀ ۾ گهڻا دک پائيندا آهيون. هزار نانگ وڇون جي هڪ ساٿ ڏنگ هڻن. اهڙي مرتيو جي سمي تڪليف ٿيندي آ ته جنم مهل اهڙي تڪليف ٿيندي آ ڪي جندي ماڻهوء جي ڪوئي چمڙي لاهي. ليڪن هي وري ڀوڳن ۾ اچي ڪري منش رمجي ويندو آ، وري دک ڀلجي ويندو آ، وري ڀڳوان کي وسري ويندو آ. ماتا! ڀڳتي هي انوپم سک دائني آ، باقي ته سڀ دک ئي دک آهن. هن سنسار جو نالو دکالئه آ. ان ڪري ماتا! ڀڳتي سروسريشٺ آ. ماتا کي گيان ڏنائين ڪي مون کي ڪهڙا ڀڳت پسند آهن، جيڪي منهنجي پوڄا ڪندا آهن مورتيء جي نه نه، جيڪي سڀن ۾ مون کي نهاري پوڄا ڪندا آهن. هيء جيڪي مورتي ٺهيل اهي، جئپور مون هڪڙي ڪاريگر ٺاهي، ماربل جي مورتي، اها توهان وٺي آيؤ. ماڻهوء جي ٺاهيل مورتي، ماڻهو پوڄا ڪري رهيا آهن ۽ هي جيڪي مورتيون، منش، جيو جنتو، پشو پکشي، اهي ڪنهن ماڻهوء بڻائي؟ نه نه ماتا، اهي سڀ مان بڻايون. ته مان جي ٺاهيل مورتيء جي ڪوئي اوهيلنا ٿو ڪري، ڪوئي دشمني ٿو ڪري، ڪوئي جهڳڙو ٿو ڪري، ڪوئي نفرت ٿو ڪري ۽ پنهنجي مورتيء بڻايل جي پوڄا ٿا ڪيو. اهڙا ڀڳت مون کي پسند نه ايندا آهن. جيڪي سڀن ۾ مون کي نهاريندا آهن، سڀن سان پريم ڪندا آهن، انهي جي مورتي پوڄا مان سويڪار ڪندو آهيان. گدگد ٿي وئي ماتا. اڇا، هاڻي مون کي ٻڌاء سڀن کان سرل ۽ سرو سريشٺ رستو ڪهڙو آ؟ سمي ٿيو ڪيول هڪڙو منٽ. توکي پائڻ جو، ڀڳوان کي پائڻ جو، موڪش پائڻ جو سڀن کان سرل ۽ سرو سريشٺ رستو ته ڪپل ڀڳوان چون ٿا اها نرنتر ڀڳتي آ. آها! هلندي چلندي ڀڳوان کي ياد ڪري، ڀڳوان جي ڪٿا ٻڌندو رهي ڪنن سان ۽ نرتيه ڪندو رهي، ڪيرتن ڳائيندو رهي. آها! ماتا! ان کان سرل ۽ سرو سريشٺ ٻيو ڪوئي رستو ڪونهي، ڪوئي رستو ڪونهي، ڪوئي رستو ڪونهي. ڪلجڳ ۾ ته خاص ڪر. ٻيو ڪوئي رستو ئي ڪونهي. ڀڳوان جا گڻ ڳائي، ڪٿا ٻڌندو رهي جيون ڀر، پتو ئي نه پوندو ڪيئن مڪتي ملي وئي، موڪش مليو، سري ڀڳوان مليا. بولو ڀڳت وتسل ڀڳوان ڪي. تڏهن ماتا اهو گيان ٻڌي ڪري، آتم گيان ڀڳتي پائي ڪري ڪرت ڪرتيه ٿي وئي. چيائين بيٽا! مان توکي پٽ به ٿي چوان ۽ تون ساکشات ڀڳوان به آن. هي ڀڳوان! هاڻي مان ڪرت ڪرتيه ٿيم. بس! هاڻي مون کي آگيا ڏي، هاڻي مون کي سڀ ڪجهه مليو. سريتا ٺهي ڪري وئي وئي. ماتا اها ندي ٺهي ڪري ماتا ديوهوتي وئي وئي ۽ ساکشات ڪپل ڀڳوان ڪاڏي آيا؟ اڄ به گنگا ساگر ۾ سنتن کي درشن ڏيندا آهن. بولو سري ڪپل جي ڀڳوان ڪي جي.